نوري، منهنجي طبيعت اڻچاڪ هئي، پڇڻ به ڪين آئينء ڪو؟ اي سيٺ، اي موئي نڀاڳي گلوڙي مکي چيو ته سيٺ شهر ويو آهي گهمڻ سودو وٺڻ، اي مکي ڪهڙي خبر ته سيٺ منجي تي ڪريو پيو آ. انهيء نڀاڳي گلوڙي ڪوڙ ڪجاڙ لاء ڪيو؟ او مک خبر ڪينهي، او نڀاڳو آهي ڪوڙ. اي وڃي ڌوڙ پئه، مون کي اهو ٻڌاء ته تو مون کي ياد ڪيو يا ڪين؟ اي سيٺ، اي نور ڀٽاري سون، اي ان ڏينهن کان وٺي مان هڪ گرهه به ماني جو ناهي کاڌو، اي سڄو ڏينهن توکي ياد ڪندي آهيان، ياد ڪندي آهيان، روئيندي به آهيان سيٺ. صدقو وڃان نوري، صدقو وڃان، توکي مون کان سوا ماني ڪين پئي وڻي، هان؟ منهنجي نڀاڳي جا وٽ سٽ ته ڏسوس. گذاري جي. آ سيٺ، اي آئون چوان ٿي سوچيان پئي اي ته تون ڪيڏو نه هيڪلو ٿي ويو آهين. اي مون کي وڏو رحم ٿو اچي، تنهنجو خيال ٿو اچي ڏينهن رات. اي نوري، تون ۽ آئون انهيء هيڪڙائي کي ختم ٿا ڪريون. تون رڳو هڪڙو ڪم ڪر، اهو جيڪو مصري آهي نه مصري، انهيء کي پاسي تي رک، پاسي تي. موئي نڀاڳي جا ڏس ته ڏس، پنهنجو مڙس ماريان، هن موئي سان ويهان ڪيان. ڪجهه اهڙو پئي سوچين نوري؟ اي سوچان پئي سيٺ، اي تون لاء اي هڪ ڀلوڙ سڱ هٿ ڪيو آهي. اي نوري، اي ڪجهه اهڙو پئي چوين؟ اي مون مون مون. اي سچي ٿي چوانء سيٺ، اي تون رڳو زنبري ويهه نه. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.